گبریل گارشیا مارکیز۔ کسانیں پجارے۔ گبریل گارشیا مارکیز 20می کرن ءِ مزن نامیں نبشتہ کاراں شمار بیت۔ 6 مارچ 927 ءَ لاطینی امریکہ ءِ ملک کولمبیا ءَ ودی بوتگ۔ بندات ءَ آئی ءَ قانون ءِ پڑ ءَ وانگ ءُ زانگ بندات کتگ ءُ احوالکاری ءِ نیمگ ءَ اتکگ ءُ کل وہدی احوالکارے جوڑ بوتگ۔ مارکیز ءَ 958 ءَ مرسڈیز بارچہ ءَ گوں سور ءُ آروس کتگ۔ آروس ءِ ایدگہ سال ءَ آئی ءِ اولی بچ روڈریگو گارشیا کہ تامر ءُ کسمانکانی سوجکارے ودی بوتگ۔ 1961 ءَ اے کہول ءَ چہ کولمبیا ءَ لڈ ءُ بار کتگ ءُ میکسیکو ءَ اتکگ انت ءُ آئی ءِ دومی بچ گونزال ودی بوتگ کہ آ میکسیکو ءَ گرافک ڈیزائنر ات۔ گبریل گارشیا مارکیز ءِ احوالکاری ءِ چندے سالانی تہا آئی ءَ لبزانک ءِ دنیا ءَ گام ایر کتگ ات ءُ آزمانک ءُ گدار نبشتہ کنگ بندات کتگ۔ آئی ءِ ساچشت میان استمانی پڑ ءَ ساڑاگ بوتگ انت۔ مارکیز ءَ وتی اولی گدار اسٹورم آف لیو 948 ءَ نبشتہ کتگ، بلے چاپ ءُ شنگی ادارہ نہ رسگ ءِ سبب ءَ 7 سال ءَ رند 955 ءَ چاپ ءُ شنگ بوتگ۔ آئی ءَ داں مزنیں مدتے وتی اے گدار وتی دوستریں ساچشت گوشتگ۔ آئی ءِ ردا اے گوں بے کساس دلپہکی ءُ بے ساختی ءَ نبشتہ کنگ بوتگ۔ مارکیز ءِ دومی گدار نو ون رائٹس ٹو کرنل کولمبیا ءِ یک ریٹائرڈ کرنلے ءِ بابت ءَ انت کہ نو رند ءَ نبشتہ کنگ ءَ رند آسر ءَ رستگ۔ 1961 ءَ چاپ ءُ شنگ بوتگ۔ مارکیز ءِ نامداریں گداراں 100 ایئرز آف سالیٹیوڈ ہوار انت کہ ہمیشی ءِ سرا آئی ءَ 982 ءِ نوبل داد دئیگ بوتگ۔ اے گدار اولی رند ءَ اسپانوی زبان ءَ 967 ءَ چاپ ءُ شنگ بوتگ ءُ داں انگت ءَ 27 زباناں رجانک بوتگ ءُ آئی ءِ سدانی حساب ءَ ایڈیشن چاپ ءُ شنگ بوتگ انت۔ ماں اے گدار ءَ مارکیز ءَ زبان ءُ بیان ءِ یک انچیں دروشم ءُ ہیئتے ساچتگ کہ سرجمیں دنیا ءِ فکشن چریشی ءَ اثرمند بوتگ۔ چریشی ءَ رند مارکیز ءِ ہما ناول ءِ نام کیت، آئی ءِ نام سردار زوال انت کہ آ 975 ءَ نبشتہ کنگ بوتگ۔ ءُ اے گدار ءِ بابت ءَ مارکیز ءِ گوشگ انت کہ اے اقتدار ءِ تہنائی ءِ یک لچہ ئے، Love in the Time of Cholera، 985 ءَ چاپ ءُ شنگ بوتگ کہ وتی زبان ءُ بیان ءُ درشانداب ءِ حساب ءَ چہ آئی ءِ ایدگہ گداراں جتا نبشتہ کنگ بوتگ۔ گبریل گارشیا مارکیز 999 ءَ چہ کینسر ءِ نادراہی ءِ آماچ ات ءُ تحت ءِ باہوٹ ات۔ گڈسرا 17 اپریل 2014 ءَ 87 سال ءِ عمر ءَ میکسیکو ءَ بیران بیت۔ History maker Balochi.